دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتکے مئے بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرھالیں شاعری تہنا رد ءُ بند ءِ نام نہ انت۔ نبشتہ ءُ خیال زہیر حسین ئیگ اَنت۔ نبشتہ ءَ کنت کہ باز وہد ءَ مردم تہنا رد ءُ بندانی ہمتواری ءَ شاعری گوشاں یا تہنا دو ردیف ءُ قافیہ ءِ ہمتواری ءَ۔ باز وہد ءَ تہنا آزادیں ہیال ءَ ہم نظم ءُ نثر ءِ نام دئیگ بیت، بلے دراصل ءَ اے پیم نہ انت۔ چیا کہ تہنا رد ءُ بندانی ہمتواری اگاں شئیر لیکگ بہ بیتیں تہ سرجمیں جہاں چہ شاعر ءُ ساچشتکار ءَ سرریچ ءُ سرچکار بیتگ ات۔ شاعری ارزانیں لبزاں گوں باتن ءِ درد ءُ دورانی یا چمدیستانی بیان ءُ درشان ءِ نام انت، بلے نی باتن ءِ درداں من ءُ تو یا ہما مردم کہ وتا شاعر گوشگا ایں، تہ آ چون اے درد ءُ دوراں درشان کنت ءُ پہ راج ءَ سر کنت۔ چونائی ءَ جوانیں ساچشت ہر ساہت ءُ دمان یا وہد ءِ تچوکیں گاماں وت وتا مٹ کنان ءَ وتی زندگ دارگ ءِ در ءُ جاہاں وت شوہاز کنت ءُ ہمے رنگیں ساچشت لبزانکی زر ءِ تہا جاہ ءُ نشان کنت۔ لس وہد ءَ ہمک رد ءُ بند داتگیں گال ءُ شئیر وہد ءِ مجاں گار ءُ بیگواہ باں یا گار بیان بنت ءُ یک وہدے سرجمی ءَ بیگواہ بنت۔ بلے ہر ہما ساچشت کہ وتی پجار ءَ وہد ءِ ہمراہی ءَ وت نامینیت ءَ اے وڑیں شئیر ءُ لچہ ہچ وڑ ءَ گار ءُ زیان نہ بیت، بلے اگاں یکے پہ ادارکی نامداری ءِ خاطر ءَ دو ردیف ءُ قافیہ ءَ ہمتوارینی، گڑا پہ جزم گوشاں کہ اے وڑیں بٹاک چو کوہی وکاب ءَ بال بست نہ کناں۔ البت چو پتنگے ءَ بال بنت، بلے اے وڑیں بالواں آسر ءُ عاقبت نہ بیت۔ بس چیزے بازاری گشندہانی ءُ لہتے نام نہادیں لچہ گشانی کوپگان بنت ءُ پہ ادارکی بے روزگارانی نیاد ءُ مجلسان باں۔ بلے اگاں اے دابیں اوگامانی یا نعرہانی نمیرانی ءِ ہبر ءَ اگاں کسے بکنت تہ چے گوشئے کہ لبز ءُ گالانی کستاں جشاں، وت گلا ہم دلا شاعراں۔ بلے وت گلائی ءِ باندات ءَ بلوچی ءِ نامداریں بتلے وت گلا ءُ پیماز پہ مثال دات کنگ بیت۔ مرچی باندا شاعری مخلوق ءَ ارزان پہمتگ۔ بقول سنگتی ءَ وہدے شئیرے کہ نبشتہ کنئے تہ 10 رند ءَ گیش آئی ءَ بتراش ءُ بچار۔ چیا انسان ءِ کیفیت کہ مٹ بیت تہ چمانی دیما مج ءُ میم ساپ ءُ سنگار باں۔ مرچی باندا فیس بک ءُ میڈیا ءُ رسانکدرانی تہ ءَ اوں شاعر حساب نہ باں، بلے ساچشت ءِ کچ ءُ کساس انسان ءِ مرگ ءَ ءُ رند بیت۔ امروزی ءُ ادارکی ساچشتکارانی ساچشت پہ آؤکیں پدریچ ءَ باریں ایر بنت اناں، ہچ ہم گوشگ نہ بیت۔ بلے ساچشت اوں تہنا ردیف ءُ قافیہ یا رد ءُ پیش ءُ رد ءِ نام نہ انت، ہمک شئیر چہ دومی ءَ باید نوکتر ءُ واناکتر بہ بیت۔ چو مہ بیت کہ ہمروچی ئیں گشندہانی بڈ ءَ بستگیں سوت منی ءُ تئی ساچشت بہ باں۔ مردم ءِ جہد بس ہمے بہ بیت کہ من گہتر ءَ چہ گہتر بہ باں ءُ نوکتر ءَ چہ نوکتر ءُ لس گونگ ءَ ادا ہچ پیمیں بنی آدم سرجمی ءَ سرجم بیت نہ کنت، بلے جہد دائم ءَ جنزگ ءَ بہ بیت۔ یکیں پدا کپگ منزل ءِ سر بئیگ ءِ نام نہ انت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔